ادامه تمرین کتاب در خدمتتون هستیم. تمرین 219 تمرین 6/4 بود. تو ویدیو قبلی اگر دقت کرده باشید اینکه 6/4 عرض کردم خدمتتون که 6 تا نوت سیاه توی هر میزان داریم. اگر که مایل بودین که کتاب داشته باشین یا این فیلم رو داشته باشین، میتونید با شما تلفنی که اول ویدیو هست تماس بگیرین و ما تقدیم حضورتون کنیم. تمرین 19 میشه تم چپ ریز بک چپ تم بک سکوت تم چپ ریز بک چپ تم بک بک چپ بک چپ تم ریز بک چپ تم بک تم چپ ریز بک چپ تم بک سکوت تم چپ ریز بک چپ تم بک بک چپ بک چپ تم ریز بک چپ تم بک. توی هر شماره یه نوت اجرا میکنیم، نوتای چنگ، هر دو تا چنگ توی یک شماره. تم چپ ریز بک چپ تم بک سکوت تم چپ ریز بک چپ تم بک بک چپ بک چپ تم ریز بک چپ تم بک. شماره 6 1 2 3 4 5 6 سکوت 1 2 3 4 5 6. تو شماره 6 4 تا 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 6. یکم تندتر 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6
تمرین 220 توم بک بک چپ بک چپ توم بک سکوت توم توم بک چپ بک چپ توم بک بک چپ توم توم بک چپ توم بک سکوت بدون حلقه ای توم بک بک چپ بک چپ توم بک سکوت توم توم بک چپ بک چپ توم بک سکوت توم بک توم بک سکوت توم توم بک بک توم بک توم بک 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 6 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 4 5 6 یکم تندتر 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 4 6 6 6 بازم تندتر 4 5 6 6 6 هم سکوت. توی همه ویدیو تاکید کردم، بازم میگم تو ویدیوهای بعدی هم میگم همیشه اول با سرعت پایین شروع کنین. حتما میتونین زیر نوتات تو کتاب بنویسین شماره ها رو 1 2 3 4 5 6 که چشم عادت کنه حتما بشمارین با سرعت پایین. بعد که تو دستتون جا افتاد درک کردین ضربا رو متوجه شدین تو ذهن جا افتاد
ذره ذره تکنیک های حلقه رو بهش اضافه کنیم و اینکه سرعت رو ببریم بالاتر.